ملک ٹی اسہ کنڈا کہ ارے بے روزگاری تو ایلو کنڈا کہ ارے مہنگائی دے پہ دے آ زیات مرسا اٹے اور مخلوق کہ ارے ہرا نوجوان طبقہ ہرا کہ عام گزر بسر کروکا مخلوق ءِ او دے پہ دے آ جنجالی نا شکار مننگ ٹی۔ ہندن ضلع سوراب نا کہ ارے ہرا تحصیل آکو چارنگا اوتے ٹی ہم کہ ارے مخلوق کہ ارے بے روزگاری نا شکار مرسا اٹو اور ہندن کہ ارے بھلا عید خڑک کرسا تو کہ ارے ہرا مال مویشی ہرا کہ ارے عیدی نا کہ ارے انتاکو اوتا کہ ارے ریٹ آک کہ ارے دے پہ دے آ بڑز ہنسا اٹو۔ اسہ کنڈا کہ ارے خشک سالی اوتے ہلکنے، ایلو کنڈا کہ ارے مال تا کہ ارے کبین مننگ، مخلوق ءِ کہ ارے پریشانی نا شکار آ دننگ ٹی۔ ہندن کہ ارے بظاہر فوٹیج it ہرا وڑ خننگ ٹی ارے کہ میل ایٹ عام بھلو تعداد ارے، لیکن ہر اسٹ نا کہ ارے قیمت کہ ارے 35 آن گیشتر مرسا 60، 70، 80 ہزار اسکان ہم کہ ارے مخلوق کہ ارے مجبوراً تینا عید ئنا کہ ارے عیدی کن ہلیرہ اور اوتا کہ ارے ہرا پاننگ اس کہ مالو نا کہ ارے ہرا ہنوکا عید اس یا اوکان مست ئنا ہرا آبادی تا سال کسر اوڑے کہ ارے مخلوق ءِ اوخہ پریشانی الو، لیکن داسہ ہرا ڈکال نا سیزن بسنے داٹی کہ ارے مال تیٹی ہرا کہ ارے شارٹیج بسنے ہرا مال تیٹی اور مال تا کہ ارے کمی نا وجہ غان کہ ارے علاقہ ٹی کہ ارے ریٹ آک دگنا مسنو اور ضلع بندی نہ مننگ نا وجہ غان ہم کہ ارے ریٹ آتیٹی کہ ارے بڑز مننگ نا ہم چانس ارے۔ اگہ ضلع بندی منہ دے اسکان متو تو ضلع سوراب نا کہ ارے علاقہ غان پیشن پنجگور یا ایلو علاقہ غاتے کہ حسب معمول ہننگ ٹی ءُ، اگہ ہندن ہنار عید ئنا سیزن ٹی تو کہ ارے مخلوق علاقہ نا کہ ارے ہمو عیدی ہرا کہ 40، 45، 35 ہندا ریٹ آتیٹ ہلکنے ہمودے ہم کہ ارے 80 آن گیشتر ہلو۔ اور مخلوق کہ ارے ہندا پاننگ ئس ہرا کہ علاقائی مخلوق ءِ اوتا ہندا پاننگ ءِ کہ عید ہرا سیزن بریک، دا سیزن ٹی کہ ارے ضلع انتظامیہ کڑدار ادا کے تاکہ ضلع بندی کے تاکہ ننا مخلوق کہ ارے تینکہ عیدی تینا علاقہ آن ہلیر جوان وڑ اٹ تاکہ اوتا وخت جوان گدرینگے اور عید تا خوشی تیٹ گدرینگے۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔